ረመዳን ጾም ፍቅር የምንካፈልበት በጋራ አብረን የምንሆንበት ጾም ገብቷል። ለመላው እስልምና እምነት ተከታዮች እንኳን ለረመዳን ወር አደረሳችሁ እንላለን። እንግዲህ እሱን አስመልክቶ ስቱዲዮ እዚህ ያዘጋጀነው አስማማው አህመድ ስሙ የሚል መንዙማ አዘጋጅተንላችኋል። እሱን ተጋበዙልን። መልካም ቆይታ። صلاة الله عليكم سلام الله عليكم زلالة بتراسمو عيكن استفتنا طعمو صلاة الله عليكم كرمو سلام الله عليكم كرمو زلالة بتراسمو عيكن استفتنا طعمو الحمد لله حمد كبا كان البانا بسرو يالسنا ملكم شكا يكبر نفوس بالتكا سموا يتكب لزلالم جنبار نور عبري العالم قنجو يا مر دانتو يلم يحيبا وقردو والتجالم عالكو فتروت قيتا وصومد يمينات اللجيان محمد نفقو عينهم شيتو مايت محبو هلو ميالك سلم متالفم نبيان توسم تفتناو طعمو يكنسم سمو تفتناو مارو للا كتون لافتايلو تشيلا سمو هلك سمن دنبيتو سكيري دايلو تنانتو عيتاكتنم متاراتو بكنم بليت بتواتو انقوان يكرنا ذاتا كالو بركالو سمو هلو خير يتبال بتقلع الله يسقن سمو رسول الله سما بزو محمد سمو معي ما يلمد أحمد نورو سما ملكام تكبر يسو قرام سمو سمو مداني سمو لا رب لا جمو دوانا وزمزمو فواش كهممو كمارم طافاجنو لقو كوللا كالشكر علاتكو قفلان ميكلا كاكيتاو سمكا يسو سمكتمو آدم بيايه اجيك تقرمو شلمه كاكيتاو زندا قدرت لموي سمو قدال سنتو زينو سنتو مشيره يا مامر هلا مفلك عسونه تفتنا طعمو فتر بفيت قدم يروح أباته لآدم سمو يرن بالشون يطفت المرارو سمو سمو مدانيتنا وسمو سمو لا رب لا عجمو سمو دوانا وزمزمو سمو فواش كهممو سمو سمو كمارم طافاجنو سمو لقو كوللا سمو كشكر علاقو سمو كفلان ميكلا እንዴት አድርጎ ጌታው ሰራሁ በቀንም ማታ ታበራለሁ ልቤ አንቱ ከቶ አይረሳሁ ብቻም ከሰው ጋር የሚጠራሁ ሙሐመድ ዘይኔ ታማኝ ምስጉኑ
ሙሽሪኮች ምንም ባያምኑ ስም አበጁለት ከስሙ ጎኑ ከሙሐመድ ጋር አሉት አሚኑ። ሙሐመድ የዓለሙ ዳኛ ታማኝ ንጉሥ እውነተኛ የዓለማት ሁሉ መዳኛ ሩህ ያድናል በሽተኛ። ስሙን ብጠራ ናፍቆት ባሰብን እንኳን ከሐዘን ተጨመረብን። ብጠራራው አብዝቼ ስሙ ጨምሮ አረፈው ይብሱን ጣሙ። እኔማ ያልኩት የስሙ አርበኛ አንቱን አድርጌ ከሁሉ አንደኛ እያለ ከስመ ዋጥ እንግዲህ በሉ ልጄ ነህ አብሽር። እኮ ነው መመርኮዣ ዳገት አቀበት መጓዣ ስሙ ነው የኛ ማጌጫ መውደዶ ያስገኛል ብልጫ። እኔም ልበሎ ነብዩ ራህማ ደጉ ሰው ያሉ ጠይባ ከተማ በደሌ ቶሎ እንዲሰማ ስሙ ነውና የፈውሴ ዜማ። አሁንም ደግሜ ላውሶ መቼም ይህ ልቤ አንቱን አይረሱ። እጅግ የበዛ ሰላትም እዝነት ይውረድ ባንቱ ላይ የዓለሙ ራህመት ይውረድ ባንቱ ላይ የዓለሙ ራህመት ይውረድ ባንቱ ላይ